کاستی سی میں جناب ممتاز ڈہر صاحب کو اور مزید مہمان اس سلسلہ جائی راسی میں شاید نہیں دسایا کہ اشرف گلزار صاحب نے ہمیں انہوں نے کار رستے خراب ہو گئی انہوں نے آخر تُسا پروگرام شروع کرو تو میں بھی نال آتے تو جوائن کر لینا اسا آخر ٹھیک ہے چلو دور لوگ آئے بیٹھے ہیں کام شروع کروں انہوں نے آدھا تھوڑی مطلب جائی راسی تو میں یہ بڑے لرنڈ لوگ آئے بیٹھے ہیں آج دے تو غلام سر گرمانی صاحب ہی میں سنجان لے آئے نا 40 سال تو بعد میں لکھے آلے ملے ہیں جو 50 سال بعد اچھا چلو نہ ہوئے دے نا ڈٹھا تو اے جڑے ہیں نا اجمل خاموش صاحب ان پہ بہت متحرک ان پہ بڑے باکمال آدمی ہیں انہوں نے ٹیلنٹ کا سانو ان پتہ لگا ہے فیس بک سریکی ڈکشنری بناونا چاہتے ہیں وہ ڈکشنری سریکی قوم کے نال پہ جڑے ہیں پہ سندھی بھی بولیں دے پین سریکی بلوچ بھی بولیں دے پین پشتون بھی سریکی سکھ دیں اسا ایک ایسی ڈکشنری بناونا چاہتے ہیں کہ اسا اس میں پاکستان پورے پاکستان دی ایک سرکاری زبان بناونا چاہتے ہیں میرے ایقان ہے کہ اگر اسا سریکی زبان کو پاکستان دی سرکاری زبان بنا لو تو یہ پاکستان مستحکم ہو سی کیونکہ علیحدگی پسند تحریکیں پیاں قوم آپس لڑدیاں پہ لیکن اگر سریکی زبان اساں پاکستان دی سرکاری دفتری زبان بنا لوں تو والے تحریکاں جڑی ہیں نا کمزور ہو ویسے وہ کہتے ہیں ساری اپنی زبان ہے سریکی تے اساں اس نو کیوں کروں یہ ایک میرا ایک سوچ ہے اور میرا ایک یقین ہے تو سامنے دسو کہ اساں کنا اصولوں تے بناؤ تشریف کے نو اجمل خاموش صاحب بسم اللہ الرحمن الرحیم تمام دوستوں کا شکریہ بھائی جڑا پہلے تقریر کر گیا ماشاءاللہ ساڑھے کو کوئی گنجائش نہیں کہ اندر تے مزید روشنی پئی ہے ڈار صاحب تھوڑی مہربانی اکٹھ کیتی کھڑے رہے کہیں نہ کہیں حوالے نال ملاقات ہو جاتی دوستوں نال پریکٹیکل کم کرنا الگ ہے اس نو پروگرام نو ارینج کر کے توڑ چاڑنا بڑا اوکھا کم ہے روزدار اللہ کرے خیر نال پہنچ جاوے یہ جڑا کم ہے یہ سوکھا نہیں ہے جی ہر گال نو آپ کیتی رہ جانے ہیں کہ ایک مٹھ ہونا ضروری ہے لمبی چوڑی گال نہیں سے جاتے کیونکہ میں شاعر ہاں چھوٹا موٹا میں شعر ہی پیش کر سکتا یہ جڑی نثر دی گال ہے یہ نثر والے ہی کرے سکتے کہ کہیں اکھ جو ہنج بن نکلے ہیں ایک مٹھ تھی والی گال انہیں ہے پہ کہ گال اگاں تاں ٹرسی ورنہ ناریاں تو اگاں آج تک کتنا سفر کیتا ہے لنگا صاحب اللہ کول چلے گئے جنہ بنیاد رکھی ہے سفر میں چلتا پہ مگر جتنی پروگریس رپورٹ ہونی چاہیے اتنی نہیں ہو سکی ایک مٹھ حسین تے سفر آسانی نہ لگا ٹرسی کہیں اکھ جو ہنج بن نکلے ہیں کہیں دل دریا وچ وس گئے ہیں ساڈی جنگ بھی جنگ ہے نال اپنے کدے لڑ پے ہیں کدے رس گئے ہیں گھاٹا کدے نہیں سوچیا سجنا دا لا اپنے آپ نو کس گئے ہیں خاموش حقیقت کے دسیے اساں عشق دی عین وچ پھس گئے ہیں جی ہاں بھوئیں ال جاندے پہ اللہ سیاں بھوئیں بھی تیڈی بھوئیں تے ست اسمان بھی تیڈے موج جیندے انسان بھی تیڈے نفع تے نقصان بھی تیڈے قبراں تے گستان بھی تیڈے ساڈا کیا ہے کچھ بھی کہہ نہیں سریکی کھڑے ایمیں اس ٹائم تک ایمیں کھڑے کہ ساڈا کیا ہے کچھ بھی کہہ نہیں اللہ سیاں بھوئیں بھی تیڈی بھوئیں تے پیار پریت بھی تیڈی ہار بھی تیڈی جیت بھی تیڈی توڑ نبھامن ریت بھی تیڈی مندر نال مسیت بھی تیڈی ساڈا کیا ہے کچھ بھی کہہ نہیں اللہ سیاں بھوئیں بھی تیڈی ککر نال شریمی تیڈا بدلوں وسدا مہمی تیڈا جنگلاں دے وچ شیمی تیڈا رات بھی تیڈی ڈیہمی تیڈا ساڈا کیا ہے کچھ بھی کہہ نہیں اللہ سیاں نیک تے او بدنیک بھی تیڈے باہروں اندروں سیک بھی تیڈے زخمی دل چھیک بھی تیڈے جہ جے ہومن لیک بھی تیڈے ساڈا کیا ہے کچھ بھی کہہ نہیں اللہ سیاں ریڑ کے نال مدھانی تیڈی خلقت پیرو راہی تیڈی موسیٰ نال کہانی تیڈی یاری ڈھیر پرانی تیڈی ساڈا کیا ہے کچھ بھی کہہ نہیں اللہ سیاں بھوئیں بھی تیڈی بھوئیں تے ست اسمان بھی تیڈے سینگی تیڈے گھر دے وچوں بھا میں چامن آئیاں
सच पूछे तां दिल अपने दे दर्द सुनावण आईयां, जेड़े घर में जम्मी पली एडी वड्डी थईयां, उसे घर अज डरदे डरदे झाती पावण आईयां। बुढ़ड़ी मेरी मां दी मंजी धुप ते अद्धी छां ते, डरदे डरदे भरजाइयां नूं गल समझावण आईयां। सेंगी गल्लां मुकसण कोई ना, जग है कूड़ कहानी, बस खामोश में तेको इहा गल समझावण आईयां। सदा सलामत रहो डॉक्टर साहब, जियो अल्लाह मौला कामयाबी दे जनाब। मखमूद से तारी बड़ी मेहरबानी, तुसां तशरीफ लावे और बड़ी गहरी दिलचस्पी का इजहार किया है। सजाद जैकम साहब बैठे हैं कि नहीं? बहर खड़ोते हैं कि गए? देखो तो सही, सजाद जैकम साहब वो बड़े असें शुरू किया है ना, सजाद जैकम सानू पेशकश की है कि ये जरा कॉन्स्टिट्यूशन ऑफ पाकिस्तान है, ये अंग्रेजी च मैं तुहानू सराइकी जुबान च तर्जमा कर देना। साड़ी जी जरा वर्क है पिया डिक्शनरी बोर्ड का बुनियादी मकसद भी तराजम करना है, तराजम करना इसका मकसद है पिया। डिक्शनरी बोर्ड बनावन के नाल वड्डा काम डिक्शनरी बोर्ड है, डिक्शनरी पढ़ती रहे वैसे डिक्शनरी च पढ़ती रहा सी, नाल दे नाल ये काम इसे करेंदे पे। उन्हें आख्या कि मैं तुहानू ये जड़ा है पिया बड़े कंपीटेंट आदमी हैं, तुम देख सो ना कदें, तो उन्होंने आख्या सा तुहानू दस्तूर पाकिस्तान कॉन्स्टिट्यूशन ऑफ पाकिस्तान का सराइकी में तर्जमा कर देना, तो नाल जड़ा है पिया सराइकी लॉ डिक्शनरी भी मैं तुहानू लिख लेना, सराइकी उर्दू इंग्लिश डिक्शनरी। मैं आख्या उर्दू की सानू जरूरत नहीं, तुम फकत सराइकी इंग्लिश लॉ डिक्शनरी सानू लिख दो। मैं उन्होंने इस पेशकश का खैर मकदम किया है। मैंने बड़ी खुशी हुई है कि लोग सारे पैगाम नू समझते पे, सुनते पे। उन्हें कहीं शायद बैर टेलीफोन सुन गए, वो आते तो मैं तो उन्होंने इनवाइट करे सन स्टेज पर, उतरे नाल गल करे सन। तो भी मैं एक चीज़ दसा, मैं कोई किताबा 5-6 लिखिया नहीं, मैं लोग मैं राइटर आते, मैं कोई राइटर नहीं हाँ, ना सैलीब्रेटेड राइटर हाँ, ना कोई ऑथेंटिक राइटर हाँ। बस ये उल्टिया सीधियाँ मैं कुछ 17 लिखिए तो कागज़ जोड़ तो उतों बाइंडिंग तक की वो किताब बन गई है। मैं नहीं समझता उन्होंने कोई इल्मी मकाम है या नहीं। तो इस वास्ते मैं सियासी कारकुन हाँ, मैं कोई राइटर नहीं हाँ, मैं सियासी कारकुन हाँ। लेकिन एक चीज़ तुम मैं दसा कि अब ईकान नाल मैं पिया था, मैं यानी नकाल या कोई मुस्तनद आदमी नहीं, लेकिन मेरा अपना यकीन है कि इंग्लिश जुबान के अंदर जेन ऑस्टिन जैसा राइटर नावलिस्ट कोई नहीं। दूसरे लोगों ने पढ़े होते, शेक्सपियर है, वुड्स है, फील्डिंग है, टॉम है, जॉन है, पता नहीं कितने 1,90,395 राइटर्स इन पे। लेकिन जो कमाल जो जेन ऑस्टिन के अंदर है भाई, वो बिल्कुल नेटिव लैंग्वेज लेके आती है और उसने बिल्कुल कम उम्मीद लिखना शुरू किया। और शेख सादी जैसा फारसी का बाकमाल शायर भी कोई नहीं, और जोश मलियाबादी जैसा उड़ान भी कोई नहीं, और अकबर हाशमी जैसा सराइकी दान भी कोई नहीं। अकबर हाशमी साहब आज इतने आए, ये मैं कितना लिखा नोट करो सी चंगवानी साहब, ये मैं अपनी गल पे करे ना कि जो मकाम जेन ऑस्टिन अंग्रेजी थे वो मकाम सिमिलर शेख सादी दे, और वो मकाम जोश मलियाबादी दे, और सराइकी जुबान वो मकाम अकबर हाशमी दे। अकबर हाशमी बिल्कुल नेटिव सराइकी लिखते हैं, शायर और सराइकी जुबान के पासबान प्रिजर्व करें। ऐसे लोग पैदा होने सारी खुशकिस्मती है। सराइकी मुहावरा, सराइकी जुबान, सराइकी डिक्शनरी, सराइकी डिक्शन, सराइकी अल्फाज ये महफूज करने पे मैं उन्होंने वादा किया है कि मैं उन्होंने जो कलाम है पिया मैं अंग्रेजी का तर्जमा करे सा, लेकिन शायद उस पायदा तर्जमा ना होवे। मेरी अपनी एक कोशिश है पी। मैं अकबर हाशिम साहब को आदा कोई 2-4 सानू नज़में सुनावे तो सानू ये मशवरा लेवे कि असा किन्ना असूलों के सराइकी डिक्शनरी बनाऊं। इंतहाई काबिल एहतराम हाज़रीन गिरामी, सरदार मुमताज़ हुसैन डार साहब जेड़े अल्फाज नाल मेरा तारुफ कराया, मैं बेहद शुक्रगुजार हाँ। मैं को अपने मकाम का पता है
یہ انہاں دا حسن زن جڑے میرے واسطے بڑا اعزاز ہے۔ ایک دو نظمہ پیش کرے نا جڑی سارے وسیب دی صورتحال ہے، اور جڑے جان دن میں کو وہ یہ سمجھ دن کہ جڑی میں نظم پیش کرے نا وہ ایک شعر ہو گئے صرف مختصر ترین۔ سریکی وسیب دی جڑی گزران ہے، جڑی صورتحال ہے، وہ کچھ چند لفظیں میں لکھے۔ کیا پوچھ دے ہو ساڈے کولوں اساں تا ایویں ساری عمراں بلدی بھائچ یال دی سنی لکڑ وانگوں ہولیں ہولیں دکھدے رہیں تھوڑے تھوڑے مکدے رہیں۔ اور اپنے پتر کو جیون کیتے ترکے دے وچ نفرت سان دا حوصلہ دے گو۔ نظم دا عنوان ہے ترکہ۔ اپنے پتر کو جیون کیتے ترکے دے وچ نفرت سان دا حوصلہ دے گو۔ اور نظم لکھا ہے چیٹ چیٹ بگیاڑاں دی پرہیں دے وچ مارا ویسے اکھ نہ جھمکے۔ بگیاڑاں دی پرہیں دے وچ مارا ویسے اکھ نہ جھمکے۔ اور نظم عنوان ہے کوڑی آس۔ دنیا تو وفا منگ دے کہندے کولوں کیا منگ دے۔ دنیا تو وفا منگ دے کہندے کولوں کیا منگ دے۔ اور رب دا نا ہے سجنا کو ازماویں نا۔ رب دا نا ہے سجنا کو ازماویں نا۔ تھوڑی دیر دے سونے خواب دی مٹھی چاس تو ویندا راسے۔ اور نظم عنوان ہے ترے سکدی رہیوں کہیں ویلے توں بھی تو اکھ بھرتے دیکھیں ہاں۔ پار جنہاں دی منزل ہوندی انہاں دل دریاواں کو کچے گھڑے نظر نہیں آندے۔ اور یہ چھوٹی ایک نظم ہے بڑی غور طلب ہے۔ سفر دے لانگے عمر دے سانگے نشان مٹ دے تے رشتے مک دے۔ ہریج گئے ہیں مریض گئے ہیں کن منیجے تے کے اکھیجے۔ سامے تل دے گناہ دے ٹکڑے یہ تو بھی دکھ دے عذاب ساندھوں۔ یہ تو بھی دکھ دے عذاب ساندھوں۔ زبان چھالے تے پیر چھالے اکھی پتھر تے ساہ ابالے۔ ایو تا سچ ہے سچ تو رد ہے سچ تا کچ نہیں کچ تا ونگے۔ ونگ دے وچ بھی ونگیج گئے سے تے ظلم دی چکی پسیج گئے سے۔ بڑی مہربانی۔ ہن ملک جوید حسین چنر سانو گزارش ہے کہ وہ سانو کوئی قانونی حوالے نال دسن بھی اساں اس نو کیویں ڈکشنری نو بناؤں اور کیویں تراجم کروں، خاص طور تے ڈکشنری کیویں کمپائل کروں اپنے تجربے نال تے اپنے قابلیت نال سانو دسن۔ ملک جوید حسین چنر صاحب۔ اچھا تے اج ملاقات تھی ساری مرزا تصدق حسین صاحب نال۔ یہ جام پور راندن تے عاشق بزدار صاحب دے بڑے قریبی دوست ہیں پہ تے میں انہوں گزارش کریساں ایسا دساویں کہ اساں اپنے مقاصد کیویں کامیاب تھی سکنے ہیں، سانو اپنے سفر کیویں جاری رکھنا چاہیے۔ تشریف لے لو۔
بسم اللہ الرحمن الرحیم. اج کا جڑا فنکشن ہے میرے کو رات ہی پتہ لگے محترم ذکر کیتے کہ سردار عاشق خان بزدار آدھے پہ میرا تعلق ہے انہوں نے کافی عرصے کا. چلو میں کہ انہیں کو ملی گنسوں تو اس طرح کی جی کاوشیں انہیں کو دیکھ سوں اتنا میں انصاری صاحب بیٹھن جہاں پر دے میرے عزیزن انہیں علی بحث سے رہ گئی ہے. اللہ کرے دعا ہے میری دعا کامیاب تھی ہو. اجر تک میرے کو ان دے اغراض مقاصد میرے کو مکمل طور پہ میں انہیں کو کہہ نہیں جو تھا جو میں انہوں مفصل کوئی گال کرا. انشاءاللہ میرے کچھ جانے بعد میں دوبارہ رابطہ کرے سا اور جرا کوئی میرے کو پارٹیسپیشن تھی سی میں کرے سا. میں ہوں مزید کیا آخری تھا چنگے چنگے وہ شاعری بیٹھن ادیبی بیٹھن انہیں کچھ میں سنا آیا نہ کہ میں کچھ سنا آیا. تھینک یو ویری مچ سر. صاحب نے بڑے مختصراً پارٹیسپیشن کی تھی انہوں نے شکریہ. تے میں ہن گزارش دینا مخدوم ارشد حسین ارشد صاحب کو میں مختصر انہوں نے تعارف کرا دیواں. اے سینئر شہری ہیں انہوں دی پیدائش پاکستان تو پہلے تھئی ہے تے میں کتاب لکھی ہے کہ نام شاید کو سارا جن پتہ کوئی نہیں پاکستان موومنٹ ان ملتان. یہ میری مدد نہ کرے نہ کتاب مکمل نہیں تھی. انہوں نے سینئر ہیں پہ کچھ وہ فوٹو بھی شامل کیتے ہیں کچھ معلومات کی ہیں. انہوں نے بڑی ہمدردی کرتے میں نے چھوٹا برا سمجھتے. اچھا ایک بڑی کتاب بھی ہے وہ انہوں نے بڑی مدد کی تھی. یہ تشریف لے حسن مخدوم ارشد حسین ارشد صاحب یہ دسو کی وجہ سے یہ ڈکشنری مکمل کرو. السلام علیکم. بسم اللہ الرحمن الرحیم. میں بہت مختصر گال کرے سا. سن 1965 کی گال ہے. سن 1965 کی گال ہے. ایک ادارہ ہے حسن قانونی جوہر ہائی سکول اتھا اسا کٹھے سے آسے. اتھا ایک بزرگ ہیں میر حسان الحیدری. میر حسان الحیدری انہوں نے میری ڈیوٹی لائی ہے کہ بندے کو کٹھا کر ملتان دے لوگوں کو. میں انہوں کو کٹھا کیتا. کوئی دیرے تو آئے کوئی بہاولپور تو آئے کچھ لوگ آئے. میں کہ میر صاحب کا مقصد کیا ہے کیا چاہتے کیا ہو. انہیں کہ اسے بیان کرے سا انہیں کٹھا تھا کر سارے ہوں. تو مخدوم صاحب بھی آئے قاسم خان صاحب بھی آئے نواب قاسم خان مخدوم سجاد صاحب. میر حسان نے اپنی تقریر کی تھی سارے یہ کیتا. انہوں نے فرمایا کہ بہاولپور دیو ڈیرے دیو راجن کوٹ دیو ملتان دیو مرکمری دیو. میری ایک خواہش ہے ایک لفظ ہے سریکی ان کو اپنا کے لو سارے. تھوڑی جی کلیب تھی تو انہوں نے کہا ٹھیک ہے جناب. ہوں یہ بیٹھ سے اج 20,000 تو اللہ تعالیٰ نے وہ پودا لائے انشاءاللہ پروان چڑھسی. سارے بزرگ بیٹھن محنت کریں پہ سب میرے کو زیادہ محنت تھی بھی ڈکشنری بنتی پی ہے میں کام تھی رکھن انشاءاللہ. یہ سارا جو وسیب ہے سریکی ہو سی. ہاں جی لاہور سارے اتنے جا قبضہ کی پہ نا وہ کچھ چھڑواؤنے لاہور کو جان چھڑاونی ہے پنجابی کو. اصل سریکی کا مرکز بڑھاونے نہیں صحیح اور انشاءاللہ کامیابی سی انشاءاللہ. پروفیسر صاحب تسے کچھ عنایت کرے سو کچھ مشورے کنٹریبیوٹ کرو کہ اساں کیویں اس نو یہ کروں مکمل کروں. پروفیسر قادر صاحب جڑے نا بڑے محسن ہیں پہ اور بہت بڑے ریسرچر ہیں پہ کمال دے آدمی بے لوس آدمی اس دورے کی بے لوس ہیں. آپ نے کڈو کٹ کرے دیں
بسم اللہ الرحمن الرحیم. سارے سرائکیاں دا دعویٰ ہے کہ اصل 8 کروڑ کو زیادہ ہیں. سارا یہ بھی دعویٰ ہے کہ اصل سرائکی کو پورے پاکستان دی واحد قومی زبان بنانا چاہتے ہیں. سارا یقین ہے، سارا ایمان ہے جویں پاکستان دی واحد قومی زبان این ٹائم انگریزی ہے یا اردو ہے، ایویں اصل پورے پاکستان دے 160 ضلع میں سرائکی کو رائج تے لاگو کرنا چاہتے ہیں. تو بہت چنگی خواہش ہے. سارے سرائکی این ٹائم ہزاروں کی تعداد کے مقامات تے فائز ہیں. سرائکی پروفیسر ہیں، انگریزی دے پروفیسر ہیں، اردو دے پروفیسر ہیں، ایویں کچھ نہ کوئی سرائکی دے پروفیسر بھی ہو سن. تے ڈکشنری واقعی استعمال کریں. میں سکولیں کی ڈیدا کہ سکول استاد جڑا ہے 6ویں دا ہوئے 9ویں دا ہوئے وہ انگریزی کو اردو ترجمہ لکھویں دا کھڑا دے. روزانہ اگر پاکستان لکھاں سکول ہیں تو لکھاں سکولوں میں یا دنیا میں اگر کروڑاں سکول ہیں تو کروڑاں سکولوں میں انہوں انگریزی لکھی کھڑی ہوتی ہے. انہوں انہوں کی اپنی قومی زبان ایران والے پتے فارسی لکھتے ہو سن، انگریزی کے نال فارسی بلیک بورڈ تے یا وائٹ بورڈ تے وہ لوگ لکھتے رہتے ہیں. اگر وہ لفظ اصل کٹھے کریں جاؤں تو ساری وہ ڈکشنری بن سکتی ہے. ایویں میرے دوست ممتاز ڈار صاحب سرائکی کو قومی زبان بناؤ کے خواہش مند ہیں. انہیں ڈکشنری بورڈ بھی بنائے. ڈکشنری بورڈ لوگ تعاون کرے سن تو ڈکشنری بورڈ کامیابی نال چل سی. میرے کو بہت امید ہے کہ ان سرائکی کے عالمی تے انٹرنیشنل زبان بن سی. بہرحال 21 فروری افسوس کا دہاڑا ہے. 5 بنگالیاں کو اساں پاکستان نے شہید کر دیتے ہیں. تو یہ انہیں لوگ کہتے ہیں کہ افسوس کے دہاڑے کے طور پہ مناؤ. واقعی افسوس کا دہاڑا ہے، لیکن سارے میں انہاں 5 شہیداں دا بدلہ گھنن کی صلاحیت بھی ہونی چاہیے. 5 شہیداں دا اساں بدلہ گھنوں، کم از کم دل میں تو سوچوں کہ وہ 5 شہید ہیں، حق تے ہیں. وہ 5 شہید زندہ ہیں. شہید مردہ نہیں، شہید زندہ ہوندے. امید یہ ہوندی کہ شہید زندہ تھی تے آسی تے ول ساری مدد کرے سی. دشمن دی گچی مروڑ گھن سی. شہید کو شہید ہی واسطے شہید آدیں، شہید کو شہید زندہ ہی واسطے آدیں. تو امید ہوندی ہے کہ وہ شہادت زندہ صورت جاسی دشمن دا کلا کما تھی ویسی. تے ساکو خوشی ایویں سے منیندے ہیں. اقوام متحدہ نے انہوں دی شہادت قبول کر کے دیے. اقوام متحدہ نے تسلیم کر کے دے کہ مادری زبانہ دا حق کے غیر ملکی زبانہ کو اتھاں جیون دا، اتھاں رہن دا، اتھاں پروان چڑھن دا کوئی حق ہے نہیں. باقی دوسری گال جی ڈکشنری کے بارے ممتاز صاحب نے جڑا دسے بار بار پوچھے نے کہ ڈکشنری کیوں بن سکتی ہے. ڈکشنری بناؤ بہت سوکھا کام ہے. پہلا کام ساڈا یہ ہے کہ اصل کتاب ترجمہ کرنے. جڑا بندہ کتاب کا ترجمہ کرے سی وہ نال الفاظ اکٹھے کرنے کا آسی. ایک کام نال 2 کام تھی سکتے ہیں. اگر سارے کو 5 بندے مل وجن کتاب کا ترجمہ کرنے والے تو 5 بندے روز کے 5 لفظ اپنی کتاب نقل کرنے آئیں تو دہاڑی دے سارے کو 25 لفظ کٹھے تھی ویسے. تو اس طریقے نال آہستہ آہستہ کام چلتا رہا سی، ڈکشنری بنتی ویسی. باقی بئی گال یہ ہے کہ ڈکشنری جیسا مدد چاہتے ہیں حکومت پاکستان دی، کیونکہ حکومت پاکستان کو قومی زبان سرائکی بن چاہتے ہیں. اندر ڈکشنری نال پاکستان کی حکومت کو فائدہ تھی. دفتری زبان جو سرائکی بن سی پاکستان دی تو پاکستان کے تمام لوگ سندھی ہوئیں، بھاویں پشتون ہوئیں، بھاویں پنجابی ہوئیں، بھاویں بلوچ ہیں. پاکستان 70 کے قریب تا مقامی زبان ہیں. 70 کے علاوہ 70 کے قریب ہندوستانی زبان ہیں. رانگڑی تھی گئی، میواتی تھی گئی، وہ بھی 70 کے قریب زبان ہیں. ہندوستان کی کوئی تقریباً کوئی 500 کو زیادہ زبان ہیں. تقریباً 200-300 زبانیں پاکستانی زبانیں بن سکتی ہیں. تو انہوں تمام لوگوں کو اصل سرائکی تے مجبور کرنا چاہتے ہیں. انشاءاللہ اصل کام کامیاب تھی سوں. تو ان واسطے سہرا ممتاز ڈار صاحب کے سروں سی موجودہ طور پہ. باقی احسان جگوانی صاحب نے بہت اچھی گالیں کی ہیں. ساکو رسائن نے میری معلومات اضافہ تھے. میں تقریباً 50-40 سال چلوں سرائکی کے بارے معلومات سنتا آیا گنتا آیا، لیکن جڑی گالیں اج احسان جگوانی صاحب نے میرے کو دسائیں میرے کیتے وہ نویں گال. اگر میرے کیتے میرے تائیں یہ گالیں اج پہنچنے پہ تو باقی لوگوں تک پتہ یہ گالیں کرن تک پہنچ سن. یہ گالیں اصل اپنی عوام تک پہنچاونی ہیں. عوام تک پہنچانے سوکھا طریقہ ہے کہ اصل حکومت کا گریبان پکڑوں، حکومت کو یہ گالیں سمجھاؤں، حکومت کو یہ گالیں سمجھ آئیں. سارے کو طاقت حکومت ہے. یہ حکومت کے اثر نال حکومت کے وجہ کرتے اصل اپنا پیغام پاکستان کے 22 کروڑ عوام تک پہنچا سکتے ہیں. ویسے اللہ تعالیٰ کا نام ہے علم، اللہ تعالیٰ علیم، اللہ تعالیٰ کی صفت ہے علم. تو ڈکشنری کا کام علمی کام ہے. اگر اللہ تعالیٰ کو یقین رکھیں تو علم کو پھیلاؤ کی کوشش کرے سوں، علم کو کھڈاؤ کی کوشش کرے سوں.
علم کو کھنڈاون کا سوکھا طریقہ یہ ڈکشنری والا ہے، یہ کتاباں والا ہے. ساری کتاباں 22 کروڑ بندے تک پہنچن. کتاباں صرف 22 کروڑ تک نہیں، پوری دنیا کی جتنی آبادی ہے 7 ارب یا 8 ارب تمام لوگوں تک سارا یہ پیغام پہنچ سی. اگر ساری ڈکشنری بن گئی تو کتاب کا ترجمہ فوراً بنا زبان میں بھی تھی سکتے. تو سرائکی تحریک میں جی حسان الحیدری کا ذکر کیا کہ یہ انہوں کی بڑی مہربانی ہے. اج کو 60 سال پہلے انہیں سرائکی کو سرائکی کا نام دیتے، لیکن 60 سال بعد اج اصل قابل تھے کہ سرائکی کو قومی زبان بنوان کتے اصل آر کریں پے. یہ زیادہ تر اثر جڑا ہے، زیادہ تر کردار ہے وہ سرائکی پارٹیاں کا ہے. تاج لنگا صاحب ہوئے، تاج لنگا صاحب تو انہوں نے نال حمید اصغر شہین صاحبان، انہوں کو پہلے بھی کافی لوگ سرائکی تحریک کو چلندے رہ گئے. سرائکی وہ ٹائم صرف سیاسی تحریک آئی، ان کے علاوہ سرائکی نال علمی تحریک بھی ہے. لیکن ساری گھٹی میں سارے کان میں جڑی بانگ دیتی گئی ہے اردو دی، سارے کان میں جڑی بانگ دیتی گئی انگریزی دی، وہ سارے روح سارے دل رچ وس گئی ہے. وہ کتا خوہ کڈنا پوسی، لیکن وہ کتا کڈن بہت اوکھا ہے. اندے کتے کوئی آہر کرنا پوسی، ہولے ہولے کام کرنا پوسی. باقی اکبر صاحب نے جڑے اپنی شاعری دسا ہے کہ شاعری تو یہ معلوم تھی کہ اصل بہت آلسی ہیں، تو یہ کام کرنے کی تے دوستوں کو تیار کرنا بہت اوکھا کام ہے. لیکن اج میں دیکھا پیا ایک سڈے تے سینکڑا لوگ آمن کے خواہش مند ہیں، آئے بھی ہیں 50-60 لوگ آئے بھی ہیں. یہ مطلب ہے کہ یہ لوگ کام کرے سن، یہ پیغام اگوں آئیں دے سن تو ڈیوے نال ڈیوا بلدا ویسی. تو انشاءاللہ کل 21 فروری کو حکومت اس سرائکی کو قومی زبان بناون کا اعلان کرے سی. حکومت اثر پانا چاہیے. سارے کو زیادہ تحریک پشتونہ دی ہے، سارے کو زیادہ تحریک پشتونہ دی ہے، پشتونہ کو زیادہ تحریک بلوچاں دی ہے، بلوچاں کو زیادہ تحریک سندھیاں دی ہے. لیکن ساری تحریکاں بلوچاں کی تحریک بھی سرائکی کی جلدی پئی ہے، سندھیاں کی تحریک بھی سرائکی کی جلدی پئی ہے، پشتونہ کی تحریک بھی سرائکی کی جلدی پئی ہے. سارے اصل استاد باچا خان، سارے اصل استاد جی ایم سید، لیکن بابا تاج لنگا صاحب کی خدمات بھی نہیں وساریا مل سکدیاں. ایویں ظہور دریا کی خدمات بھی نہیں وساریا مل سکدیاں. کہڑے کہڑے دانشور کے نام کتنا ونجے، کہڑے کہڑے شہر کے نام کتنا ونجے. کچھ عرصے پہلے خواجہ فرید علاوہ سرائکی کا کوئی بھی شہر کہنا ہے. لوگوں کو پتہ کہنا ہے کلا خواجہ فرید شہر ہے، بلکہ کتنے لکھا گیا، تحقیقات میں لکھا گیا، PhD کے مقالے میں لکھا گیا 1936 میں کہ سرائکی کی واحد کتاب دیوان فرید ہے. حالانکہ بیاں بھی ہن پیاں حسن پیاں. ایویں کچھ عرصہ پہلے سرائکی کا کوئی بھی شہر کیوں نہ ہوتا، ان بعد شاکر آیا سارے علاقے کا، لوگوں کو پتہ لگا. حالانکہ احمد خان طارق بھی اچھا شہر ہے. انہاں شہراں کو بھی اصل الفاظ کھڑنے، انہاں شہر تمام جو الفاظ شہراں نے استعمال کیتے ہیں وہ الفاظ کتاباں لکھن آسوں تو سائنس کی زبان بنتی ویسی. مزید میرے کو الفاظ کہنی کہ میں یہ کم دی کیا کیا تعریف کر سکاں. سارے دوستوں شکریہ، جڑے دوست آئے جڑے دوستوں نے انتظام کیتے سب کا شکریہ. پروفیسر صاحب وکیپیڈیا تے بے تراجم کا کام اس کے علاوہ شروع کر چکے ہیں. بہت سارا کام ابن کلیم دے بیٹے وہ انہوں کی سرپرستی کام کریں پے. وہ اس کام تو علاوہ ہے پیا انہوں کی اپنی ایک خدمت ہے. تو یہ سوشل میڈیا کے ذریعے سرائکی قوم کی رہنمائی کریں. اس سوشل میڈیا تے بڑے ایکوریٹ سٹیٹسٹکس لے آتے ہیں. میرے واسطے بڑی رہنمائی ہوتی ہے. میں حیران ہونا کہ یہ بڑی ریسرچ ہے پی. تو یہ میں تمہیں ذرا ایک چیز جی ہے پی اصل یہ فیصلہ کیا جی غفلت تھی گئی پچھا وہ ہو گئی، مزید اصل غفلت نہیں کرنی کیونکہ اصل بڑا کام کرنا ہے، بڑا کام ادھورا پی ہے. تو یہ جڑا اصل آدھے ہیں بھئی سرائکی وسیب نو صوبے کا درجہ دیتا وجے، یہ وہ اضلاع ان پہ جہاں مشتمل سرائکستان صوبہ بنایا وجے، یہ سارا مطالبہ پیا. لیکن یہ سرائکی زبان صرف سرائکستان کے اندر نہیں ملندی پئی. سندھ تے ایک بڑی آبادی جیڑی ہے وہ سرائکی زبان ملندی ہے. اتھے دی دفتری زبان اردو اور سندھی ہے، لیکن لوگ گھر کے اندر سرائکی بولیں. لوگ سندھ کے لوگ ہیں وہ گھر سرائکی بولیں. تو یہ چیز بڑی افسوسناک ہے. اساں یہ نوٹس لے سوں کہ سندھ تے جیڑی حکومت یا سوسائٹی ہے پئی یا
مقتدر لوگ ہیں وہ جڑی خانہ شماری تھی ہے وہ انہوں نے سریکی زبان نو ملک صاحب کہاں لگیا ہوگا انہوں سریکی زبان نو سپریس کیتا ہے 1981 جڑی مردم شماری تھی آئی ان کے مطابق 13% لوگ سندھ دی 13% اکبر ہاشمی صاحب سندھ دی 13% جڑی ہے نا پاپولیشن سریکی حالانکہ اس ٹائم سریکی تحریک کوئی نہ آئی اور اتنا سریکستان دا ایک منٹ سے بابا نا مخدوم صاحب اچھا تو انہوں نے 13% اپنے آپ نو سریکی ظاہر کیتا ہون جڑا ہے بھی 13% ختم کرتے بالکل صفر کر دیتے ہیں کیوں کہتے ہیں ٹھیک ہے نا یہ غلط ہے ایسا نہیں ہونا چاہیے سریکی زبان وہ برج ہے وہ رسی ہے جنہوں سے پکڑتے پاکستان نو مستحکم کر سکتے ہیں تو دو چیزاں ایک تو صوبہ سریکستان دوجا ہے کہ سریکی زبان پورے پاکستان کی زبان ہے اور سریکستان جڑا ہے پیا وہ 23 اضلاع دا وسیب ہے پیا زبان پورے وسیب دی کیونکہ ہند کو زبان بھی بالکل وہ بھی سریکی سمجھتے پہ اسا انہوں نے گل کروں انہوں واسطے ایکسیپٹیبل ہو سی بھی سریکی زبان پاکستان دی سرکاری دفتری زبان بنایا وجے سانو سلیقے نال اور محبت نال بڑے اس کے طریقے نال چلنا چاہیے یہ ذرا ایک منٹ لمبا مضمون ہے میں ذرا ریفرنس دینا پیا پورا نہیں سننا پیا کہ وہ کہڑے اضلاع ہیں پہ یہ تو ذرا نمال ہوگی وے صوبہ سریکستان تحریک مسلسل آگے بڑھ رہی ہے اس موقع پر آپ دوستوں کو یہ جاننا ضروری ہے کہ یہ کن اضلاع پر صوبہ سریکستان مشتمل ہے اس سلسلے میں نقیب سریکستان برشر تاج محمد خان مرحوم کا نظریہ قومیت ہماری رہنمائی کرتا ہے برشر تاج محمد خان لگا کی بیٹی ڈاکٹر نخبہ تاج لگا قوم پرست رہنما ملک اللہ نواز ویس ظہور احمد دھیجا عظیم شاعر عاشق بزدار مجاہد جتوئی سریکی اتحاد کے صدر عبدالجبار عباسی سریکستان ڈیموکریٹک پارٹی کے چیئرمین رانا فراز نور اور دیگر تمام قوم پرستوں کے مطابق پاکستان کا مجوزہ کوئی اختلاف نہیں تمام آپس سے جسریم پارٹی ہیں مگر جرا صوبہ سریکستان ہے اردو کے سرحد حدود کے تمام لوگ متفق ہیں پہ تو وہ ہیں پہ 23 اضلاع 21 اضلاع پنجاب ہیں تے 2 ضلع صوبہ سرحد ہیں پہ پنجابی اضلاع ہیں پہ اکاڑا 4377 مربع کلومیٹر پاک بطن 2724 کلومیٹر ساہیوال 4442 کلومیٹر وہاڑی 4364 کلومیٹر خانیوال 4349 کلومیٹر ملتان 3720 سکوائر کلومیٹر ہے نہیں سکوائر کلومیٹر لودھراں 1700 مربع کلومیٹر 80 مربع کلومیٹر بہاول نگر 8887 مربع کلومیٹر سرگودا 5554 مربع کلومیٹر خوشاب 6511 مربع کلومیٹر میاں والی 5840 مربع کلومیٹر بکھر 8153 مربع کلومیٹر جھنگ 8809 مربع کلومیٹر چنیوٹ 2643 مربع کلومیٹر ٹوبر ٹیک سنگھ 3529 مربع کلومیٹر ڈیرہ غازی خان 11922 مربع کلومیٹر راجن پور 13318 مربع کلومیٹر مظفر گڑھ 8249 مربع کلومیٹر لیا 6291 مربع کلومیٹر ان 21 اضلاع کی تمام تحصیلیں اکاڑا دیپال پور رنالا کھود آرے والا پاک پتن چچا وطنی ساہیوال بورے والا ویاڑی میلسی خانیوال کبیر والا میاں چنو جہانیہ ملتان شجاباد جلال پور پیر والا کیڑو پکا دنیا پور لودھرام بورے والا حاصل پور خیر پور ٹامے والی احمد سٹی احمد پور شرکیہ منڈی جزبان لیاقت پور رحیم یار خان صادق آباد چشتیاں ہارون آباد فولٹ آباد منچن آباد بھاول نگر کوٹ ادو جتوئی علی پور مظفر گڑھ کوٹ مومن سلام والی شاہ پور بلوال
साहिवाल, सरगोदा, नूरपुर, खुशाब, ईसा खेल, पिपलान, मियांवाली, भक्खर, कलोरकोट, मनकेरा, दरिया खान, टोबा टेक सिंह, कमालिया ते गोजरा, झंग, शोरकोट, 18 हज़ारी, अहमदपुर, सियाल, चलियोट, भवाना, लालिया, डेरा गाजी खान, तोसा, राजपुर, रुझान, जामपुर, मुजवजा सूबा सराकिस्तान में शामिल हैं। ठीक है। पंजाब के 21 अजला के अलावा 2 खैबर पख्तूनख्वा के अजला डेरा इसमाइल खां और टांक, इन अजला की टांक और तमाम तहसीलें सूबा सराकिस्तान में शामिल हैं। अच्छा, कि महकमा माल पंजाब और महकमा माल पंजाब और महकमा माल खैबर पख्तूनख्वा के रिकॉर्ड की तस्दीक, ये जो मैं तुहानू सुनाए उन्हें इसकी तस्दीक करनी है, एक यानी फाइनल नहीं है कि उसके रिकॉर्ड की तस्दीक के साथ ये तमाम तजवीज़ और तहसील के पूरे रकबे के साथ और मौके पर पैमाइश पख्तूनख्वा के रिकॉर्ड की तस्दीक और मौके पर इन अजला के रकबे की पैमाइश के साथ ये तमाम अजला सूबा सराकिस्तान में शामिल किए जाए। 1 मुरबा किलोमीटर में 250 एकड़ ज़मीन, हर एकड़ में 8 कनाल ज़मीन, हर कनाल में 20 मरले ज़मीन है। ठीक है। तो ये चीज़ें जी पे ये मैं एक फाइल मशरकी साहब ने ये तो कैसा मुसलसल एक काम करना है तो जेडे इलाके हदबंदी है सराकिस्तान बाउंड्री कमीशन बन सी। ठीक है ना जी। तो ये चीज़ा तमाम प्यार मुहब्बत नाल वो लोग कोई आज नहीं भी दीपालपुर अपने नहीं अहमदपुर शरकिया नहीं है, वो लोग ये तस्लीम कर ले सन कि ये सराकी इलाका है पिया, सानू भी हिम्मत करनी चाहिए। वो लोग आते हैं भी ऐसा सराकी नहीं है, ऐसा पंजाबी है, हालांकि वो सराकी है पे इतों लोग गए ना हिंदुस्तान वो सराकी बुलेंदे वो बखड़ देन इत्थे आते ने सा बखड़ जो रहे पिया पंजाब विच। तो ये चीज़ां जी पियां ये बहुत जरूरी हैं पियां। ते हुण मैं गुजारिश करे सा सजाद ज़ैगम साहब आए नहीं आए, डॉक्टर मकसूद खान लगा वो सानू दस के असां ये जो बनाया तो है ये असां ते किवें कामयाब थी सकते हैं तो कितना सुलह के बनावे। डॉक्टर मकसूद खान लगा साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सब तो पहले तो मैं मुमताज़ शान खडार साहब, प्रोफेसर कादिर साहब, इसान खान चंगवानी साहब को खयाल किधर पेश करे ना कि उन्होंने माशाल्लाह एक बहुत ज़बरदस्त इनिशिएटिव किए जिनकी बहुत पहले ज़रूरत आई। और ये है कि डिक्शनरी क्योंकि सारे सराकी वैसे मुख्तलिफ इलाके मुख्तलिफ लहजे हैं तो लोगों को लहजा को मुख्तलिफ लहजा को एक जगह यकजा करने की ज़रूरत है। तो क्योंकि डेरा इतना जरा समझो कबीर वाले एक लहजा है, मुल्तान भी लहजा है, डेरा गाजी खां थोड़ा बहुत बहरहाल फ़र्क है विच कुछ वर्ड्स हैं मुख्तलिफ जिन्हें वर्ड्स की मतलब है कि लोगों को आपस में उन्होंने एसिमिलेट करने की उन्होंने यकजा करने की ज़रूरत है। तो इन वास्ते ये है कि जेड़े जिवें लहजे हैं मुख्तलिफ एरियाज़ दे उन्होंने उत्ते मुश्तमिल कि कोई टीमां बनाया वजन या कोई कुछ इलाकों के मतलब है कि ग्रुप्स तशकील दिते वजन जेड़े बंदे कबीर वाले मुख्तलिफ वर्ड्स हैं खास तौर पर उन्होंने मजाफात वजन लोग जेड़े लफ्ज़ इस्तेमाल करें उन्होंने कंपाइल करें डेरा गाजी खां वजन राजनपुर वजन तो इन तमाम जोड़े लहजे के मतलब है जिमें एक लफ्ज़ है वो एक जबान एक होंगे भई एक इलाके एक होंगे भैया उन्होंने सारे को एसिमिलेट करें। इन अलावा बाकी ये है कि बड़ा अच्छा तुसा दसा है कि कॉन्स्टिट्यूशन की भी ट्रांसलेशन थी भी होनी चाहिए। ये जो मैडिकल टर्म्स हैं उनके वास्ते भी डिक्शनरी इंशाल्लाह मैं को अगर मौका सी तो मैं जनाब की खिदमत करे बहैसियत डॉक्टर जी मैडिकल टर्मिनोलॉजी है वो कुछ रह की ट्रांसलेट मैं अपने खिदमत ज़रूर मैं पेश करे सा। तो इंशाल्लाह वाले है कि हुणे कंटिन्यू रहा सिलसिला अज हुणे इनकी इनिशियल मीटिंग है तो मेरी तजवीज़ जी सब तो अहम यह है कि जोड़े मुख्तलिफ इलाकों के मुख्तलिफ लहजे हैं ना उन्हें वर्ड्स जोड़े हैं ना उनके काफ़ी डिफरेंसेज होने उन्हें एक जगह कंपाइल करके ना
انہوں کو ایک مطلب ہے کہ مطلب ایک لفظ لکھا کھڑے نا ایک علاقے ایک گیت بیا ہے تو انہوں نے وال ٹرانسلیٹ کیتا ونجے تاکہ ہے کہ لوگوں کو سمجھانے آسانی ہوئے اساں ہن جڑے ویلے یاد ہیں بھئی سرائکی سیب دا ایک جغرافیا ہے جڑے ویلے ایک لفظ استعمال تھی سی والو تاکہ سارے لوگ سمجھ جائیں ٹھیک ہے نا سر انشاءاللہ ان چل میں الفاظ دے نال میں انشاءاللہ شکریہ کردا ڈاکٹر محمد کو کام کرتا تھینک یو بزدار صاحب تشریف لائیں تے انہوں دی بڑی مہربانی ہے وہ سٹیج تے تشریف لیا میں بشارت صاحب نو کہسا تساں ایک کرسی سٹیج تے کی ہو بشارت صاحب ایک کرسی نہ بزدار صاحب واسطے جی ہاں بس کوئی زیادہ نہیں ہو سکتی بابر گرام سے بننے زیادہ نہیں چلے یہ اساں ادھے گھنٹے کنکلوڈ کرنے کیونکہ اس 1:30 بجے ایک بھئی ریلی ہے پئی اس واسطے بہت سارے دوستوں جنہوں نے اساں خیالات سننا چاہتے آسے تو وہ لسٹ طویل ہے میں نے کچھ دوستوں نے دیتا ہے میں کچھ نہ شارٹ کرنے پیا میں معذرت چاہنا کہ سب لوگوں نے کہ 2 بجے سرائکی زبان نو دفتری زبان بنایا ونے